خب دوستای عزیز، یکی یک قسم است. خو ما خو زن بچه خو گفتم که دمینجا آوردم و خانم ما خو فضل خدا بارداره و وقت یک 10 روز، 12 روز منده. یکی امیال خو قد ازی مردمام گفتم دیگه، دیس ما خالیه، یک قران پیسه دیس خو ندارم و خود من خو روز روز ده کو مورم دیگه. خو ده پیسه نقد که مو روزانه کار نمونیم که روزانه کار کنیم. خو از بهار قرارداد بستنیم تا تیر ماه را و هم وقت گندم ما ترشک نو وقت پیسه میدن، این قرارداد کدیم. و یکی از شما خواهش دارم، اگر کدام کمکی چیزی کنین که خیلی ممنون. سلامت بشی عبیدالله جان. سجاد، مالای تا مادک؟ شکر الحمدلله، فضل خدا. تو نوروز چطور استه؟ شکر. جوان جور، بخیر، اوقات خوشه؟ صحت خوبه، رای خیرم. بچه خوبه همگی؟ خب. شما بخیر خوبین؟ شکر. خروس بال مایه، مالا شوه؟ مالا شو مایه، خروس بال مایه. مالا خو مادک. مو رای مو دوره. چطوره میثم؟ سلامتی؟ چی خبرا؟ سلامتی، سلام علیکم. منده نشه؟ جور باش، شما منده. جور باش. سامان شما خوبه؟ رای خرو هم ده؟ رای خرو هم ده، منتظر. جور باش. کاکای، گل شده شما؟ گل شده شما؟ آره، این چهار دانه دیگه. روش کده؟ روش کده. صحیح. لاته میدی اندر. خب، بعد دیگه دوستای عزیز، آته مهدی دیگه چطور است علی؟ خوبی، بخیر، احوال بخیر. شکر، آبه مهدی تو. خوبه. مهران خوبه بچه؟ الحمدلله، دعاگوی تو. دیگه چیز خبر؟ آی خبر گمش کو، حال نیه. چرا؟ حال نیه دیگه. خب. دیگه دوستای عزیز، آته مهدی که استه یک از موی‌سفیدای قریه عاقل از مویه دیگه. وظیفه مجیدی ده دیس چیه؟ دیگه چند روز پیش آوردیم که رایش هم جمع کدی. دیگه از مو منده دک، دیگه نال پشنده. جور بچه. خانه بری، خانه بری. چای هم بخوردم هم راست کو. 700 افغانی کرایش میشه. دیگه آقای پول بود ده خانه؟ آره. آورده؟ آره. خب، مهدی چند میشه؟ از آته مهدی چند میشه آته مهدی؟ 2 کم 700. 2 کم 700، ها؟ 2 کم 700؟ خب، 700 بیدی خیر، دخسه دار پیش نشه. آره، خیر، تو آره. کار نی دیگه. خیر کنی. آره دیگه. اینه نما 700 میدن امرو آته مهدی. خب، 300 ما از خانه. برو خانه بری، چای هم بخور. چای خدا بخور. بس مجید برو، بخاری شو مجید برو، من دم خانه. چای نمخوری آته مهدی؟ جور باشی، الله سلامت باشی. خب، سیه شد دیس آواز مو؟ خب، سیه. صاحب، امو را ده کتابچه خو زختی نوشته کو دیگه، رسید چکنو که رسید دیگه. او نوبت امروز در تو بود؟ نه بکرون. خب، در کی بود؟ خب، خدا یارت، میگم شیر استی. سه دنه خر از کل عاقل از مو. 30 خانه، سه دنه خر. خدا بس خاص کنه دیگه. خب دوستای عزیز، دیگه بازم سلام دیر در شما دیگه. امشب خوشبختانه دیگه میثم جان بازم نوبت خانه از ما رسید دیگه. میثم خیلی خوش آمدی. خوش باشید. دیگه کسی بیگا مالا را آورد دیگه، هم گوش کردید دیگه. امشب اینا لنده دیگه تازه دیگه. سلام، تو یک سلام کنو برده. خب، سلام دوستای عزیز، انشالله که جور صحتمند باشید، در کنج دنیا باشید، شب و روزتون بخیر. عبدالله جان در خدمت هستم، کدام سوال چیز داری ما بخش دوستا انشالله توضیح میدم. آره دیگه، آبی تو یک سلام کن، بعد از او دیگه قد میثم جان صحبت. خب دوستای عزیز سلام، امیدوارم که جور وقت خوش باشین دیگه، در کجا که هستین جانشون جور باشن، وقتشون خوش باشه دیگه. یعنی بیگاه شکر نوبت میثم خان از مو. خدای رو عمر بدیه، خدا نگاه کنه. زنده باش، خدا بچه سلامت. بله دوستای عزیز، دیگه سرنا فکر ویدیو گرفته دی، دیگه چند دنه شم دیگه کامنت هم زدید، دیگه د واتساپ هم پیام دادید که درباره زندگی میثم جان سوال کو، چه رقم است شرایط زندگی شی. خلاصه چی بگم دیگه، از زبان خود میثم جان خلاصه بشنوید دوستای عزیز. میثم جان، درود. خوب، زنده باشی، تشکر عبدالله جان، خیر بینگرین انشالله. خب زندگی از ما خب شرایطش خیلی سخت بود. اگر مثلا ما طولانی مسته خود در کل اگه بگم خیلی طول می‌کشه. با اینکه خسته نشین دوستای عزیز، زندگی از ما خب طولانیه. مثلا ما قصه مونم یکی زمانایی که خب مادر ما قنجقه پدر ما عروسی مونه، خب پدر مو نیمکله، از پایم نیمکله، از چیمشم نیمکله، خب همود کار مونه، نه که مثلا کار نمی‌تونه. خب زمانی عروسی مونه، خب بعد یک سال که تیر میشه، خب ما در دنیا میم، باز ای بابه مینا قد حاجم، حاجم خیلی یک آدم بدیه. باز دفعه دیگه یار می‌گیره، میگه تو خب یا طلاق میدی خاتون خو یا جدا میشه از مو، چون کار نمی‌تونی، نون دیده نمی‌تونی زن خوره، خب باید از مو یا طلاق میدی خاتون خوره یا مثلا جدا میشی. خب هیچ کار مونه، خب ای را میگه مو طلاق شی میدیم. بابه ما خب گاه مثلا پیرمردا چند دانه جمع شده، مو برده در خانه آتش. وقتی خانه آتش می‌رسه، هیچ کار مونه، میگه که همی بچه و پیش امزیان هم نه، یتیم نشنه و نمی‌فهم از این چیزا، ما شرایط رو قبول نمونم. مار پسکی مو تو بغل کرد، پسکی مایه. باز اینجا که ما دیگه یا خو چیکار مونه، مورا آته ما جدا مونه. ما رضا بودم. خو زمانی که آته ما جدا موشه، خو مجیدی می‌گیره زمستان. زمستان مجیدی می‌گیره، تابستان چپنی نقد زو قیلن. خو باز هموتر خو می‌گذره، می‌گذره تا 7 سال اینا موشه که آتم چپنی 7 سال. زمستون مجیدی، تابستون چپنی. 7 سال تیر موشه، خو ما 7 ساله موشم. نمی‌فهم یک 2 سال ما رو مکتب رایی کرد، خو دو صنف درس خواندم ما. صنف اول، صنف دوم رو درس خواندم، سوم رو چیکار کردم، کتاباش گرفتم. باز دفعه دیگه دزی بهانه که درس خواندن نمی‌تونی، بیا چپنی کن. خب او یک بهانه بود دیگه که چون روزگار، آفرین، روزگار کس خب خراب بود. آتم هم دیگه خب پاش درد می‌کرد، دو کوبا دیگه گشتن نمی‌تونست، خب مجبور شد مار چپوشن. خب ما چپنی کدوم، چپنی کدوم تا 6 سال را. بعد 6 سال برای فکر کنم 16 ساله شدم، 16 اینترا بودم، 16، 17 اینترا بودم که طرف ایران. باز او مادرم نمیشت، گفت که نه، باز ایران خطرناکه، راه قچاق خطرناکه. گفتم نه، از چپنی کد بهتر ایران. او زمان سرمر خوب بود. خب طرف ایران رفتیم، قد یک چند رفقا قچاق رفتیم. خب شکر خدا 14 روزگی رسیدیم ایران. ایران هم رفتیم، خب سنگبری بود دیگه، کار سنگبری 1 سال اینترا کار کردیم. و دوستای عزیز رم بگم که باز کربلا رفتیم، جایتون خالی، کربلایی ما هستم دیگه، با اجازه شم. یکی کربلا رفتیم، سال 95 بوده. سال 95 بود کربلا رفتیم. باز ادامه ادامه همیتر کار کردیم، سنگبری رفتیم تهران. باز شغل یاد نگرفتم دیگه، یک آدم مثلا یک چیز یاد می‌گرفت که درد می‌خورد، نه؟ باز رفتیم خیاطی، نمی‌فهمم بنایی، این طرف او طرف. آخرش بعد 6 سال که هیچ نشدیم، خب چون هم از این کار دو کار رفتیم، هیچ نشدیم. باز او که از وقت خانه آمدیم دیگه، مادرم اینا زنگ می‌زد که بیا خانه، دیر شده و نمی‌فهمم یک گور بخشید پیدا کنی، اگر نه خو چیز ده دیست نداشتیم. خب بازم خدا رو شکر همو کم کم که جمع کردیم، باز میگه جمع کنیم کم کم، قطره‌ش نه دریاش، نفهمید؟ باز قطره قطره دریا میشه. خب باز همو تر آمدیم اینجا یک دونه خانه جور دادن، یا باز دفعه دیگه همون کم کم یک دونه پیدا کردیم، توی کردیم. بعد از او یک دفعه دیگه هم رفتم ایران، 6 ماه مندم، رد مرز شدم، از اونجا مادم پس خانه. از اونجا پس می پیش از روزه ما خواستم طرف ایران برم، باز رفتیم، یک چند نفر بودیم، طرف ایران رفتیم. از اونجا سه دفعه در مرز انداختیم خودگان خو، بچانسی تیر شدن نتونستیم و برگشت خوردیم. برگشت خوردیم، آمدیم خانه دیگه. خو یا گفت چیکار کنیم، یا دهقانی بگیریم، چوپانی نی، کدامش مینی. باز ما گفتم خو از این که مثلا دهقانی بگیریم، چهار پنج نفر بودیم، مثلا آخر سر سیل ببره شاید، مثلا شاید هم یک رقم دیگهش نه. خو بالاخره او چیزی که ما سنجیدم ده دلم جور نامده. پنج شش نفره خیز کنیم، از او که 30,000 افغانی، 35,000 افغانی دیست پای نیه. باز گفتم امو را چپنی کنیم. خو یالم که آمدم ده خو منطقه شمو سرخجوی چپنی شدم. باز دفعه دیگه خب اینجا هم شرایط سعی کدوم یک قسم است، گفتم که امو خاتون خو را خانه همینجی پیدا کنم، همینجی بیارم. خو امور هم کدوم، باز رفتم وسایل را از اونجی، اگر نه گرچه تا بیم نمیشتک. باز امو تو خو یار آوردم دیگه، امال خانه خو همینجی آوردم. خاطر میاد خانه خود ما، خو روزا مال رو مبرم، یا خسربری خلقوی از آوردم دیگه. انشالله خدا برسونه، یک دونه باچم در راه انشالله که چند روز پس انشالله یک شوشی درک میشه و دوستان جایتون خالی. اگر شوشی درک شد انشالله شما را دعوت می‌کنیم بخیره. انشالله که هر کجا باشین جور و صحتمند سرحال باشین. تشکر. آره، بله دوستای عزیز، دیگه نیم از شرایط میثم جان که سوال دارید دیگه، یک قسم که گفته خودشی آواز تاک دیگه خود چیه و یک خانم داره دیگه، یک بچه در رایه دیگه، خدا بخیر پیداش نه انشالله را. دیگه گفته که آته ما قد آبیم مالسه نه دیگه. بله، مالسه. دیگه آتش هم نیمکله دیگه از دیست و پای، خلاصه دیگه خدا شفا بده دوستای. خب دوستای عزیز، یکی یک قسم است، خو ما خو زن بچه گفتم که دمینجا آوردم و خانم ما خو فضل خدا بارداره و وقت یک 10 روز، 12 روز منده. یکی امیال خو قد ازی مردمام گفتم دیگه، دیس ما خالیه، یک قران پیسه دیس خو ندارم و خود من خو روز روز ده کو مورم دیگه. خو ده پیسه نقد که مو روزانه کار نمونیم که روزانه کار کنیم. خو از بهار قرارداد بستنیم تا تیر ماه را و هم وقت گندم ما ترشک وقت پیسه میدن، این قرارداد کدیم. و یکی از شما خواهش دارم اگر کدام کمکی چیزی کنین که خیلی ممنون میشم و تشکر. دیگه همی قسم گفتنی داشتم و زنده باشین. خداحافظ، خدا یار نگهدارتون. بله دوستای عزیز، دیگه حتما همکاری کرد قد میثم جان. دیگه اون قسم گفت که شرایط زندگی که قراره که خانه‌ش یک بچه‌ش نه دیگه، گفت یک قران ده دیست ندارم دیگه. دوستای عزیز حتما قدش همکاری کنید دیگه، خیلی ممنون میشه دیگه. نه شیخ دیگه، مو که نباشه دست آدم تنگ باشه شیخ دیگه. اینجا هم گفتیم که مردم نداره دیگه، نه از کجا شون نداره. افغانستان کرای هم که نمیده دیگه تا وقتی گندم درا، تا وقت خرموره دیگه. نه دیگه، کرا تا زمان نمیده. نباشه شیخ دیگه. دوستای عزیز، ببینید بازم ماست از مو را دیگه، بعضی هایشون خیلی از ماست از مو خوششون داد دیگه. مو گفته بخیر افغانستان آمادی، نه حتما خانه‌شون بسیار یک ماسی قشنگ بود دیگه. اینه دوستای عزیز، بازم دیگه حتما افغانستان آمادی زنگ دید در مو که مو باید بخیر در راهشم و شما باید در خانه دیگه. اینجا آبه ما شوربا می‌گیره بخیر. این شوربای گوشت تازه به یابه. ولی میثم جان پختک ده دوستای عزیز، خبر داشتی که مایا. رین دیگه، چرا نوبت چیه؟ هم چی پو موبایل داره نه، پایش تو سنگ چو می‌خوره. دل آدم مصر بشه. شیخ دیگه. آره دیگه، بیننده باشید دوستای عزیز. یک کچالو که میگه پخته نکردیم، گفتیم که میشه. خب بازم خیر، همی گوشت خیلی خوبه. روز آدم به کو بره دیگه، خلاصه شو غذای چربتر بخوره خوبه، نه که به یک قورتی چیزی باشه. زوزدای من قورتی خوش نداره، نه قبل من نیم. آره. این چیز گوشت چی؟ دال شوروا شو کنم. گوشت تازه دوستای عزیز. با طعم ننه. با طعم ننه یا ریحان؟ ماس و نعنا. این دوستای عزیز گفتم نعنا، نعنا. به به. ماس دوستان. خب میثم جان، دیگه توالت امشو گوشت تازه سگ دابی میزه. زنده باش، تشکر. بدری زحمت میگه تا بگره به کو پایسم چو مخرب سیم. یعنی سازی موزیش نیزیک. دوستای عزیز، بفرمایید، نه؟ قد از مو نان بخوری. دوستای عزیز، دیگه فرصت نیه دیگه، دورید دیگه. نزدیک اونجا. جای شما ما بودم بخوریم، پروا نداره. منم نان خوش خورم بله. رقم آردی. نه، جامک، جامک. اینجا جامک بایری. دیگه جامک بایری؟ خب، بچه. بغیر زوج بایری. فایزه بلده زود دیگه. کمک شد، کمک. تو سخت نشد سجاد. همین قاشق را بلا بیدی که من بل دست دیگه دارم. نه، سخته، نه. مال ده ای وقتا زیاد چیزا نشته میثم؟ نه. 76 دانه بود، یک شش دانه دیگه هم اضافه شده بیش. که موشه 82 دانه. 82 دانه. چی رقم چوکری مکری؟ الهی چوکری امسال نار نکده. قلغان چه هست؟ مقصد بارش مارش کده، خوب شیریه امسال. اون روز مون کار افتادی، بل گفتی یک برنامه هم جور کنید، یک دنبال چوکری بریم. راستی خلاصه بیخین شک داد نه، نار بیلا پیدا کردی، وام تو ریزه ریزه. امروز بسم الله گفته باشم چه سرده. باشم. خود تو مایلی بیگاه یا نه مایلی؟ ما بیگاه یه، ما دیگه اینجا ده کو میگردم، هم خوب خوب جدا کرد میرم، لواشی لواشیش میرم. از بالا بولایش هم میری؟ من خود می‌شوفم. نه. کلای رو نقشه؟ نه. این طرفا ما که مرم نیه. ده بال نرفتم با. بس، بس، سخت میشه، بس. چون این مردم به شما بعض خانه‌اش تازه خبر شده چه پول گرفتیم. مادر جدید الانه. تی ده نه، اغلب بس او سخت کردی. نه. دیگه از بارم زوا برلو رفتن هم میشه که برلو الاف هم نشده ولی. اول به نیستکا مو بریم؟ آره، همینجا نیستکای. نه، خوب منی. الله کجا ببره علافه. خیر آقای، تا که درا بردی، اخسخله اینجا اوش کردید، بلدیز مو بیرو. پناه ده خدا. کرای پای تر میدی؟ بش ما اگر اوش کردم. خدا اوش کنم، او کس. آره، اگر اوش کردی بیرو. کس روی چانسه، بس کسا اوش نست، بخش تر میشه، هم اوش نمنه بس کسا. خیر، اوش کردی بیر کنک، خیره. تو مالار مردی دیگه، او آدم کسی چیز نماره دیگه. آره. باشم طرفی سوزناله شما موتور درک نداره. طرف سوزناله است بابا. سوزناله دارم. او عاقل بال نکسته و زیاد مره ده کار. چه والا بی؟ و زیاد میرم تا. خود نموخوره؟ نه، خیر، ما خودی نفسه زد. بازار دیدی. خب دوستای عزیز، دیگه بیشتر فکر کنم مزاحم اوقات گل شما نمیشه دیگه. این بود برنامه امشانه از مو که نوبت میثم جان دیگه، خلاصه چوپان عاقل از مو یا دیگه شرایط زندگی هم قدشون قصه کرد دوستای عزیز. دیگه گفته آقای سلحشور که حتما هوششون باشه اصل میثم جان. دیگه چی بگم دیگه بعدشون دیگه، تا ویدیو بعدی دوستای عزیز، خداحافظ.